يا أيها الذين آمنوا ليستأذنكم الذين ملكت أيمانكم والذين لم يبلغوا الحلم منكم ثلاث مرات من قبل صلاة الفجر وحين تضعون ثيابكم من الظهيرة ومن بعد صلاة العشاء ثلاث عورات لكم ليس عليكم ولا عليهم جناح بعدهن طوافون عليكم بعضكم على بعض كذلك يبين الله لكم الآيات والله عليم حكيم۔ اے ہما مردماں کہ آیاں ایمان آورتگ، باید انت کہ اجازت بگرنت و بیاینت چہ شما ہما مردم کہ مالک بتا آیانی شمئے راستیں دست بزاں غلام، و ہما کہ آ نرستگنت بلوغتا چہ شما سے برا، چہ سہب نمازا پیسر و وہدے کہ شما در کنیت وتی گداں نیمروچا و چہ عشاء نمازا رند۔ اے سئیں وہد شمئے جاندریئیگ انت۔ نیست شمئے سرا و نہ آیانی سرا ہچ گناہے رند چہ اے سئیں وہداں۔ بار بار شما یکدگرئے گورا آؤک و چکروک ئے۔ ہمے پیما اللہ بیان کنت پہ شما احکاماں و اللہ زبریں زانتکار و خیرکارے۔ چہ غلاماں مراد مولد و نوکر ہر دوئین انت۔ ثلاث مرات مراد ثلاث اوقات، چوکہ اے سئیں وہد ہنچیں وہد انت، اے وہدانی تہا لوگانی مردم بے لباس بنت یا مرد و جن وپت واب کناں و کسانیں لباسانی تہا باں۔ پمشا اے سئیں وہداں خاصیں خدمتگار ہوں بے اجازتا لوگا داخل مہ باں و ہمے پیما اے سئیں وہداں کسانیں و نابالغیں چک ہم بے اجازتا لوگا داخل مہ باں۔ بزاں بید اے سئیں وہداں وتی جند ء خاصیں مولد و نوکر و کسانیں چک داخل بیت کننت۔